خیلی فاصله دارم. یه ذره بچسبونم همه چی حل می‌شه. می‌زنم. 25 درصد اون نره.